السلام علیکم، میں جاپانی پھل چاتی ویٹھا ہمی تے ڈاکٹر اڳلی ݙیہاڑ میکوں آہدا پیا کہ یار تساں رات دا کم کریندے وے آن لائن، ساری رات جاڳدے وے، تہاݙا جیڑھا کم ہے اے سارا دماغ کھپاوݨ دا ہے۔ تساں اے جاپانی پھل کھادا کرو، ایندے نال جیڑھا ذہن ہے او تر رہ ویندے، خشکی ختم تھیندی ہے، مطلب جیڑھی سر دی خشکی، والیں آلی نا، دماغ دی جیڑھی خشکی ہوندی ہے او ختم تھیندی ہے۔ چھوٹے ہوندے ہاسے تے ہر اتوار اماں اساکوں پکڑ کے کٹیندی ہئی، مطلب رگڑے ݙیندی ہئی، تیل سٹیندی ہئی، بھئی پڑھدے وے، دماغ تہاݙا خشک تھی ویندے، تیل سٹوایا کرو، دماغ دا کم ہے، اڳوں کمیں آسی۔ ہݨ وݙے تھی ڳئے، نہ ٹائم ملدے، نہ بزرگیں کوں تکلیف ݙیندے ہیں، نہ والیں تیل سٹیندے ہیں، نہ او رگڑے ملدن۔ کݙاں کݙاں حمام تے ویندے ہیں، نائی تھاٻا شابا لیندے، لیکن او چس کائنی ہوندی۔ چلو میں آکھیا ہݨ او سہولت تے نی۔